حزب تግራይ ዘካይደ ዘሎ መኸተ ዘይተመለሱ ሕቶታት ትግራይ ንምምላስ ከም ዝኾነ ተንታኒ ፖለቲካ ሓቢሮም ኮሚሽን ሓርበኛታት ትግራይ 15 ሚልዮን ብር ወጻኢ ብምግባር ን300 ስድራ ስዋት ገንዘብን ንዋታውን ሓገዝ አበርኪቱ ممحدار كفلة كتما سمين لعلي كل التشح مناسي تتكمت متشاز قبر سنة سرعات موزع أساس ساليتو سلام متعنا هبلنا زخبركم تخطاتلتي تلفزيون تግራይ الساعة زحازنا يوم على زيناتات حيزنا قريبنا لنا زينات الساعة بمراح أنا تغل تخفلة بملكة قوانقوا سلمون هايلو مسم الله سمي استوديو تلفزيون تግራይ بمخان حبرناكم متصانحت كنقبرنا كسمو داتا مسانا تصانحكم كتكتاتلو دما بخبر عديمة ناب فلما زينا كسكركم منغستي تግራይ جمرو قالسي صرغ زينان مرغاز تحاتاتنتن كعوت حلافنتهم كم زفصمو ابالات بيت مخري كتما اخصوم غليصوم እዚ ጸብጻብ ናይ ፍሳ መዝገበዩ ሸዊት ክዱ ከም ሰው ከቅርቦይ أبلات بيت مخري كتما أخصوم نتلفزيون تግራይ أب زهور إيتو نلمعات سنة من محدار استقالس هزبي قبو أقرولت كركبن عقبت كسموعن إجامم كم زوفي زاربوم تجمير زولك ألسي سرق عزينا مرقاس فتحن سلط أقرولتن أب شتو خبصحن بودابن بولكن كم زق ألسوس قلسو زوم أبلات بيت مخري ببيرو المعات كتمان كونستراكشنز تجمرك ألسي وصيتاوي كخونن أبرتيعم كم زق ألسو يزاربوم صبغت ختمه خنفتر قبل ما عصر ما خنا لمع زلمع عقد القفل زلمع زي لمع حبير كان مقعد قل اني ايو ازيون كقطو لله كاوزي توجيس تسناي محدر كاتزلو من اسيب سرح خوعل ببعقم كله سرح كوافر لله وغني كمزي لي انا زردو بيت مخرنا خا صبعات خقالسي لمعات كتمان كونستراكشن نوصي وزلو ناي كلته ورح مرها غري اصبيونا هافتنا يقدم زنبره اطناخرنا نسرح لينا كم تግራይ يلون كم كتمانا أورا مريت أو كله كتاس سرحت حزنا زي عقول سرحت لنا تناون النقال سلو معات كتمان كونستراكشن نوني نزي أنفت حيزو ما تقبر مانوال نحناون كم ميت وسيدنا لنا بؤ منصر أو كتمانا سناي من محدار سفين جزي الناس يف ولا دخلونا خنصرح لنا مرقاز فتحن تحتاتنتن امام بيت مخري كم زخونه زحبر اتم اولات بيت مخري ابيات صحفت كاب اكابنت تግራይ نصا كوينن سلطن فتحون اغلولت كبا مريح كوينم كم زقالوس يرغاغصوم راي اكابنت كنقالسينا طرح زيكونس بتغبار اتينا على كل زرفتات لمعاتون كلمع تسريحو كلوط ديمقراسياوي اسرارحتا سناي محدر كحدر انتقينو كله كراي اكابنت تغيير بناصا خسرح نمنغستن حزبي ناصانت حيز يخقالس زلو تكراي اكامنت كبعل يقالس زلو ان كازبل حزب وني خطف زلو حزي نقالسينا كراي اكامنت نولقنا يخون بوداب مالتي زنبره غدلتات زمل سرحات خنسرح كم بيت مخري كم قومت كوميتي كل شعب لواتنا ابليصنا عن سرحنا تحتاتنتن فتحن خركب حزبنا كم ابالات بيت مخري كم قوم كوميتيون حلافنتنا حزبي حزنا شعز هلنا حتى تنت نقيسو حزبنا فتحي كركب دما خنقالسين حزبنا كراغلو فتح خرخولو خنصعر كنسرح دلواتنا تونزيفو زنبره منغستي كلل تግራይ ናብ بنور سرحو مملاسو سيعبو زتجمره قالسي صرغ عزينان مرغاص فتحن تحتاتنتن كعوت حبرتسب تساتفو كحيل كم زلوا اتم اولات بيت مخري وسي حزب تግራይ ኣብ ጎኒ መንግስቲ ትግራይ ብምስላፍ መኸተን معوات ክቃለስ ከም ዝግባ ዘዘራረብናየን ደቂ ኣንስትዮ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ገሊፀን ሸዊት ሙላለም ዘን ደቂ ኣንስትዮ ጻኒሕት ገራላ ተኸታተልና ንመለስ ኣብዚ ሕዚ እዋን ህዝቢ ትግራይ ዘካይዶ ዘሎ ቃልሲ ተመዛበልቲ ወገናት ናብ መረቦቶም ንምምላስ ግዛእታዊ ትግራይ ንምምላስን ብኩሉ መዳያዊ ዕፅዋ ኣብ ከቢድ ሓደጋን ዘሎ ካብቲ ዝገጠሙ ሓደጋ ብምድሓን ድሕንነት ትግራይ ንምውሓስን ዘካይዶ ዘሎ ቃልሲ ፍትሓዊ ክብላ ዘዘራረብናየን ደቂ ኣንስትዮ ክፍለ ከተማ ዓዲ ሓቂ ገሊፀን ተፈናቀልትና ኣብ ኬንዳ ተደርብዮም ዘለው ዝሕብሮም ሲኖም ብጥሜትን ብሰኣን መድሓኒትን ብትለሎ ችግር ናይ ትግራይና ጽዕንቶ ልበጽሕና طعمي أشجار خناتاتنا لنا دقنا نكيم مهارو دقنا نكي عويو
ያው ብጣዕሚ ጸገማ ተደራሪብና ኢለሎ ትግራይ ተበጽላኢ ኢድያ ዘላ ተም ተፈናቀልተ መከንዳን ኣብጢሜሲና መከራን እኒኡ እሶም ስለዚ ተመለሱ መሰልና ወንስዚ ተኸበረልና መቃለስን ነው እቲ ማሕበረሰብ ባዕሉ ሕዚ ሪሰሪሕ ከይበልዕ የለይ ባንኮን ዕጽውዩ ማለት በቃ ኮታስ ነዳዲ የለይ ታክሲ ክትኸደይ ትኽእሊ ጸልማት ሕዝቲ ዕጽዋይ ክባይ ካፍቲ ነበረ ዕጽዋይ ክባይ ሕዝቲ ዕጽዋይ ክባይ ብጣዕሚ ላጸልመተ በቃ ላንጸላለይ ስለዝኸደ ብጣዕሚ ከቢድ ታይስሙ ኢለ ሕልፍሎት ማሕበረሰብ ሕዝቲ መንግስትና ላቦቱ ተመለሰ መንግስቲ ከዓ ጀሚሩ ወለለ ትኽክል እዩ መኸተ ህዝቢ ትግራይ ንምድኻም ጸላእ ህዝቢ ትግራይ ኮይኖም ሰርሑ ዘለው ኣካላት ካብ ሕማቅ ተግባራቶም ብህፁፅ ክቆጠቡ ከም ዝግባእ ዝገለጻ ተንደቂ ኣንስትዮ በዚ ተግባሮም ብታሪኽን ሕግን ተሓተቱ ምዃኖም ኣረዲን ነዳዲ ከይመጽእ ሸቐጣ ሸቐጥ ከይኣቱ ባንክ ተዓጽዩ ባንክ ተዓጽይ ኸኢኻ ዝተዓጽይ ኸኢኻ ህዝቢ ትግራይ ተውድቕና ወሉ ዛረብዎም ተግባርካ የውዕለሎ መንግስቲ ብልጽግና ማለት እዩ ብኢድ ናባዕልና ተጋሩ ኮይኖምስ ጸላእትና ኮይኖም ዘለዎ ኢዱ ዘለዎ ብልጽግና ዘለዎ ማለት እዩ እሳቶም ከኣነ ኣደብተ ዝገብሩና ኮነ ኢሎም ነዚ ሰላም እዚ ንከይመጽእ ህዝብና ብሰላም ልከይነብር መንግስትና እውን ሰላም ከይመርሕ معንቀፍቲ ኣካላት ኣለውና እዩ እቶም ታሪካዊ ስሕተት ፍጹም ዘለው ንከይገብሩ ዘለው ካብ ኣደዎም ካብ ስራሖም ክቁጠውልና እንደሊ ናይ ህዝቢ ትግራይ ጆኖሳይድ ከም ዘይተፈጸመ ገይሮም ዛረው ለለው ኣካላት ክቁጠውልና ኢና እንደለን ሕና ኣሎ እዩ ዋላ ካፍቲ ለዓሊ ጀሚሩስ ኣሎ እዩ ግን ከዓ ዞም ኣብዚ ሃምዝ ለለው ኣካላት ግን ኣደው ክሕዚ ኢልግባኦም መላእ ማሕበረሰብ ትግራይ ነተጋጢምዎ ዘሎ ሓደጋ ንምምካት ኣብ ጎኒ መንግስቲ ትግራይ ተሰሊፉ ክቃለስ ከም ዝግባእ እተን ደቂ ኣንስትዮ ጸዊዐን ሰላም ወፂና ሰላም ክንኣት ስለንደሊ ተመዛበልትና እውን ላቦቶም ክምለስና ስለንደሊ ያው ህዝቢ ተወዲዩ ክቃለስ ኣለዎ ሰላም ክንቃለስ ተደጋጊፍና ተሰማሚዕና ናይ ወረናይቲ ናይ ተኸይሰማዕና በቃ ተፈናቀልትና ወና በረበቶም እንታይ ክምለሱ ተኸባን ዕጽዋን ዘለው ንኽፍትሕና ንቃለስ ጎን መንግስትና ኮይና ህዝቢ ሓደ ዓይነት ኮይና ሓደ ኮይና ከይተሸራርፍና በቃ ከይሸራርፉና በቃ ከይሸራርፉና ስቃ ሃምዚ ተኸፋፊል እንድንዮ ከይሸራርፉና ግን ሓደ ኣካል ሓደ ሰሚርና ጸኒዕና ሓደ ዓይነት ተቀልጸላይና በሓደ ኮይና ታይስሙ ክንገብር የልድናና ህዝቢ ትግራይ ዘካይዶ ዘሎ መኸተ ዘይተመለስ ሕቶታት ትግራይ ንምምላስ ከም ዝኾነ ምስ ቴሌቪዥን ትግራይ ጸንሒ ዝገበሩ ተንታኒ ፖለቲካ ሓቢሮም ገብረ ዝገበረ ገዳሙ ከም ስዕብ ደልይወሎ ኣብ እዋናዊ ኩነታት ተመልኪቶም ምስ ቴሌቪዥን ትግራይ መደብ መነጽር ጻንሒ ዝገበሩ ተንተንቲ ፖለቲካ ኣይተ ገብረ ሚካኤል መለስን ኣይተ ሚካኤል ኣስጎዶምን ህዝቢ ትግራይ ገጢምዎን ዘሎ ሓደጋ ንምምካት ተመክሮታት ብምጥቃም ህልውን ንምውሓስን ቃልሱ ንምጥንኻርን ዘኽእሉ ቁመና ክውንን ይግባ ኢሎም ኩለ መዳዊ ዓቕሚ ህንጸት ኣካይድካ ክውፃእ ተዘይተኻኢሉ ካፍቲ ጆኖሶዳዊ ኩናት ዝተረፈ ህዝቢ ብፍላይ ድማ ተመዛባላይና ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ኣብ ደልሃመት ዝነብር ዘሎ ህዝብና ከነድሕንስ ይትረፍ ባዕሉ ኣብቲ ኣብ ተፈላለየ ሓራው ዘውፃ ናይ ትግራይ ከባቢታት ዘሎ ህዝቢ እውን ናብ ከቢድ ሓደጋ ክኣቱ ከም ዝኽእል ኣብ ግምት ዘእተወ ናይ ዳግመ ናይ መንግስቲ ውዳብ ቤት ምኽሪ ናይ ምምላስ ስራሕቲ ጌርካ ክምለስ ከም ዝኽእል ተኣሚኑሉ እዚ ተኻይዱ እዩ ማለት እዩ እታ ምግጥጣም ዝበልክዋ ድማ ኣብ ሚያዝያ ወርሒ በጋጣሚ ናይ ኣሜሪካ ናይ ወፃኢ ጉዳይ ስለዚ ህዝቢ ትግራይ ድማ ህልውን ንምርግጋጽ ኢሉ ዳግም ብስርዓት ተወዲቡ ነዚ ሓደጋ እዚ ንምምካት ዝኽእሎ ቁመና ኣብ ምፍጣርን ንምንቅስቃስን ይርከብ ማለት እዩ ናይ ሕዝቢ መኸተ ዕላምኡ እንታይ እዩ ተባሂሉ ሓደ ህልውናና ንምርግጋጽ ዝሓዝናዮ ናይ መኸተ መደብ እዩ ሓደ ማለት እዩ ካልኣይ መንነት ህዝቢ ትግራይ ትግራዋይ ዝበሃል መንነት ከይህሊ ጸላኢ علي مسرح زلوا سلزي مننتنا ناي مقصال ون زناي مخته اجندا زيون مالت بطعم كريتيكال مالت لعل كلنا حزب مخته دما حدر لنا قلتشعن 13 زحزنا ناي مخته مدب علامات نيرمويا قصر حد علامو ورار حيلي كاتكراي موصاي سو نزي اخولو معت بصوت معت مناسي معت عبيت مرحتي كفيلنا لينا سلازي عدنا ينهبن حزبنا حنا حسينا ناي قدن ስለዚህ ቀጻል ዕድልናውን ብሩህ ሆውን ክንቃለሲና ዝብል ነገር እዩ ታናይ መጨረሻ ዕላማት ሆውን ታሪኽ ተንበርካክነት የብልና ኣብዚ ሕዚ እዋን ቃልሲ ህዝቢ ትግራይ ንምኽላፍ ምስ ጸላእቲ ሓባቢሮም ዝሰርሑ ዘለዉ ተጋሩ ካብ ተግባሮም ክእረሙን እቲ ዝገብርዎ ዘለዉ ተግባር ንኽብሪ ህዝቢ ትግራይ ዘይምጥን ምዃኑ ድማ እቶም ተንተንቲ ፖለቲካ ይዛረቡ ዝለዓለ
بتاريخ زحتت بتعمي بزلعة درجة نعمون بمورال درجة كحفروم زقبا بتاريخ ون زحتت قدمي ورار قلتشحن 13 تحقينا زنبرا بروجكتات برست ناي حزب تግራይ عبريس كامن اسيو مهورو عب تفلالي اصواتاتن تباتاتينون كم هلاوه كم تግራዋይ ዝበሃል ማንነት ተወደበል ንንቀሳቀስ ህዝብ ከይህሉ ንምግባር ተዓሊሙ ተጀሚሩ ዝነበረ ጆኖሳይዳዊ ኩናት ናዩ መቀጸልታ ዝኾኑ አጀንዳታት እዮም ዘቀጽሉ ዘለው ማለት እዩ እዚት ብጣዕሚ በታሪክ መሕፈር ዝኸውን ማለት እዩ ብዝተፈላለዩ ናይ ሚድያ ግዛዕ ዝወደውዎም ብዝተፈላለዩ ናይ ፓርቲ ዶ ናይ ምንታይ ዶ ዝተወዘተ ኢሎም ዝወደውዎም ሓይልታቶም ይጋገይም ዘለው ትክክል ይኮነን ከይዶም መልሶም ጽባሕ ድሕሪ ጽባሕ ናይ ህዝቢ ትግራይ ስለዚ ወላዲ ትግራይ ውን ትመንእሰይ ውን ኩሉቱ አንጻር ህልውንኡን ብሄሩን ናይ ባዕሉ መንነትን ተሰሊፉ ዝኒ ሓይሊ ኣይ መንገዲ ከዓሪኻ ናይ ህዝብኻ መጽኻ ህዝብኻ ተቃለስ ህዝብኻ ዝኾነ ኹን صباح نقول مس زخانة صحته وصيخة صباح نقول تهجا تجري كتفتريا عشعيت مزاري بالك عدنا حزب تግራይ ምጥንኻርን ዓቕምታት መኸተ ምውዳድን ንምዕዋት መኸተ ወሳን ምዃኑን ቶም ተንተንቲ ፖለቲካ ይዛረቡም ብሓድነት ተሰጣጥመ መንገዲ ናይ መኸተ ዓቕምታት እውን ብዝተወደበ መንገዲ እናንቀሳቀሰ ዝገብረሎ ቃልሲ መኸተ ምዕዋት ይተርፎን ቃልሲ ህዝብ ትግራይ ድማ ብዙሕ ውፅዕ ክስዕዎ ዝኽእል ቃልሲ ኩሉ ግዜ ማለት እዩ ስለዝኾነ ንዕወቲና ምንም ጥርጥር የብልናን ከም ንዕወት ህዝብ ትግራይ ስዒሩ ተዓዊቱ ታዝደልያ ጽባሕ ንጎ ክረክብ እዩ ዝብል ርድኢት ዘለኒ አባላት ሰራዊት ትግራይ አርሚ ሱሳ ልዕሊ 400,000 ብር ዝዋግኡ 22 ኩንታል ሽኮር ኣብ ከተማ ዓብዪ ዓዲ ንዝዕቀቡ ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ሓጊዞም ሉዓላውነት ንምውሓስን ተመዛበልቲ ናብ መረበቶም ንምምላስን ቀትርን ለይትን ዝቃልስ ዘሎ ሰራዊት ትግራይ ካብታ ዝርከቡ ንምክፋል ዝወሰዶ ተበግሶ ከም ዝነኣዱ ብምግላጽ ኣብ ጎኒ ሰራዊት ብምዃን መኸተ ትግራይ ንምዕዋት ብሓድነት ከም ዝቃልሱ ሓገዝ ተገብረሎም ተመዛበልቲ ዞባ ምዕራብ ትግራይ ተዛሪቦም አመራርሓ አርሚ ሱሳ ተጋዳላይ ዘልኡል ማቴዎስ ብምኽንያት ኣብ ትግራይ ዝተጀመረ ጽንተታዊ ኩናት ህዝቢ ዞባ ምዕራብ ትግራይ እግሩ ናብ ዘምርሖ ክበታተን ከም ዝኽኣለ ብምዝኻር ሕዚ እውን ሉዓላውነት ትግራይ ብዘይምርጋጹ ብጥሜትን ዕርቃንን ይጸንት ብምህላው ሰራዊት ካብ ዕለታዊ ቀለቡ ብምንካይ ብልዕሊ 400,000 ብር ዝተዓደገ 22 ኩንታል ሽኮር ን550 ተመዛበልቲ ደገፍ ምግባሩ ገሊጾም ከንቲማ ከተማ ዓብዪ ዓዲ ኣይተ ተኽላይ ተስፋይ ብግድኦም ጸጥታ ከተማ ዓብዪ ዓድን ከባቢውን ኣብ ምሕላው ርኡይ ቃልሲ ዝገብሩ ዘለው አባላት ሰራዊት ትግራይ አርሚ ሱሳ ብጸላእቲ በጽሖም ካብ ዘለው ጸለመ ከይተሰኮኑ ኣብ ዝተዋፈረሉ ጸኒዖም ካብ ምቅላስ ብተወሳኺ ዝጠመየን ፈቐዶ ቅዳድ ቴንዳን ተደርቢኑ ዘሎ ተመዛበላይ ዞባ ምዕራብ ትግራይ ናይ ምግቢ ሓገዝ ምግባሩ ምስክር ህዝባውነቱ ከም ዝኾነ ገሊጾም ከም ጸብጻብ ንጉሰ ማርያም ኮሚሽን ሓርበኛታት ትግራይ 15 ሚልዮን ብር ወጻኢ ብምግባር ን300 ስድራ ስዋት ገንዘባውን ንዋታውን ሓገዝ አበርኪቱ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ምክትል ፕሬዚዳንት መንግስቲ ትግራይ ኣይተ አማኑኤል ሰፋ ሕድሪ ስዋት ዝረጋገጽ ዕላማ መስዋዕቶም ኣብ ሽቱ እንትበጽሕ ምዃኑ ተረዲና ሕድሮም ኣብ ምትግባር ክንሰርሕ ይግባእ ኢሎም ፍሳጽዮን ገብረ አበዝጊ ተወሰኸለው ኮሚሽን ሓርበኛታት ትግራይ መበል 38 ዓመት መዓልቲ ሰማዕታት ሰነ 15 ምክንያት ብምግባር ብ15 ሚልዮን ብር ካብ 15 ወረዳታት ትግራይ ንዝተውጻጹ 300 ስድራ ስዋኣት ገንዘባውን ንዋታውን ሓገዝ ኣበርኪቱም ኮሚሽነር ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ናስር መምሕር እቲ ኮሚሽን ጎና ጎንም ሕካም ጉዳኣት ተጋድልቲ ምስ መድረክቲ ኣካላት ብምዃን ንስድራ ስዋኣት እውን ብዝኸኣሉ ዝተፈላለዩ ሓገዛት እናገበረ ከም ዝመፀን ሕዚ ተገይሩ ዘሎ ሓገዝ እውን ኣካልናቱ ምዃኑ ገሊጾም كبير زوله ناي إيكونومي شجر زركو سدرا سواتنا نمدقافينا أوزي تراخينا زلنا كافتم 300 زهونو سدرا سواتنا توم 140 زهونو بكتا ناي إيكونومي شجرون مفتاح تزرفقن ناي تريتن ناي كالوت ناي عينة رقاف كيرنا ناف سرح خاطي خيلي وبدحري دما عرسو خيل نشتي ندقفو ايت ممجسي زلو من غورو زلنا دقف كاب حد تقراواي بستوصاصت كابنا بن كغعاز انتلو
ሓደ ቅርሽና ከፈለ ጸኒሑ እዩ ብምትሕባር ቢሮ ትራንስፖርት ከባቢ 8 ሚልዮን ኣታው ገይርልና ኣሎ ክሳብ ዛለው ማዓንቲ ካብኡ ሓሊፉ ድማ ዓብይ ጉያ ካይድና ነርና ብደረጃ ትግራይ ካብዚ እውን 15 ሚልዮን ኣታው ገይርልና ነይሩ ግን ተኻሊእ ናብ ካልእ ውዒልናት ዝተረፈ 7 ሚልዮን ናብዚ ፕሮጀክት እዚ ክውዕል ብምሕሳብ ከባቢ 15 ሚልዮን ዝኣክልና ኣሎ ማዓንቲ ናብ ተግባር ናብ ስራሕ ነእቱ ዘለና ማለት ሓገዝ ተገብረሎም ስድራ ስዋዓት እቲ ሓገዝ ጸገሞም ኣብ ምቅላር ረብሓ ከም ዘለዎ ብምግላጽ ብዘላቕነት ንካሓስ ግን ሕድር ስዋዓት ኣብ ሽቱኡ እንትበጽሕን ንህዝቢ ትግራይ ዝረብሕ ሰላምን ፍትሕን እንትነግስን ኢሎም ዝንወሃቦ እዚ ቀሊል ኣይኮነን ናብ ጸገም ዘለና ጸገምና ዝተወሰነ ክውትፈልና ይኽእል ግን ዘላቕ ድማ ደቅና ብክብሪ ዓሪፎም ክንብል ንኽእል ትግራይ ተለሚዓ ግዛታዊ ሓድነት መሬት ትግራይ ተሞሊሱ ተፈናቃሊ ዝብላዕ ዘሎ ቦቱ እንተኣትዩ ጥራይ ብዙ ብጣዕሚ መንግስትና ሃረኛ ኮሚሽንና ወረዳታትና ዞባታትና ክልልና ብጣዕሚ ሓናና መስግን ኣብ ዕፅዋን ክባን ኮይንካ ኣብዚ ምግባር ዓብዪ ፃዕርን ተወግሰን ይገብር ከም ዘሎ ብኹነታት ምዕረይ ኣብ ዝኾነሉ ከኣን ካብኡን ላዕሊ ክሰርሕ ከም ዝኽእል እምነት ኣለኒ ዕላማ ስዋዓት ኣብ ዝድለ ሽቶ ከም ዘይበጽሐ ዘዘኻኸሩ ምክትል ፕሬዚዳንት ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ኣይተ ኣማኒኤል ሰፋም ጸገም ስድራ ስዋዓት ይኹን ጸገም ትግራይ ክፍታሕ ከም መንግስቲ ትኹረት ገይሩ ከም ዝሰርሕ ኣረጋጊጾም ዕላማ ስድራ ስዋዓትና እውን ከም ዘይንጠልም ንምርኣይ ዕድል እንትርከብ ከዓ ዝሓሸ ስራሕ ንምስራሕ ድልዋት ምዃንና ንምርኣይ ዝተወሰኑ ስራሕቲ እናተሰርሑ ጸኒሖም እዮም ዝበጽሑ ጉድኣታት ብዙሓት ከም ዝኾኑ በብደረጃኡ በብግዚኡ እናተዘራረብና ኣብ ዝተፈላለዩ መድረኻት እናተረኸብና መጺና ኢና ስለዚ ትስማዕኩም ቃንዛ ናይ ኩላህና ቃንዛ እዩ ናይቶም ስዋዓት ዕላማ ገና ኣብትን ደልዮም ዕራፍ ይበጽሐን እዚ ጸገም እዚ ንዕኡ ደው ዝበለ ዕላማ ስለዝተሰከምና ቶም በብደረጃኡ ዘጋጥሙና ጸገማት ሰጊርናዮም ናፍቱን ደልዮም ዕራፍ መጽሕና ይተርፍን ኮሚሽን ሃርበኛታት ትግራይ ንሓሙሽተ ዙራት ብልዕሊ 56 ሚልዮን ብር ንልዕሊ 1300 ኣብ ከቢድ ቁጠባዊ ጸገም ዝርከቡ ስድራ ስዋዓት ጸገሞም ንምቅላል ሓገዝ እናገበረ ዝመጸ እንትኾን ኣብቲ መድረኽ ድማ ኣብ ጎኑ ኮይኖም ሓገዝ ንዝገበሩ መድረክቲ ኣካላት ሽልማት ኣፍልጦ ተዋሂብዎም እዮም ممحدار كفلة كتما سمين نخلت الشحن حدميتن 34 مناسي تتكمتي زقبر متشا سنة سرعات موساعة ساليت له حتى مناسي بغتسالنا تكفتح يسرح كم زلو دمات كفلة كتما فليتو تسفاي تادسة كم سعود دالي ولو ኣብ ምምሕዳር ከተማ መቐለ ክፍለ ከተማ ሰሜን ጣብያ መለስ ቁሸት ፈለግ ዳዕሮም ስነ ስርዓት ሙፃዕፃ መጠሻ ተሳሊጡ ተጠቀምቲ ዝዕድል ዝኾኑ ነበርቲ ብግዲኦም ንዓመታት ክሓትዎ ዝጸንሑ ሕተ መንበሪ ስለ ዝተመለሰሎም ዝነበሮም ጸገም ከም ዘቃልሎም ይገልጹ ኣነ ልዕሊ 5 ዓመት ኣብ ገዛ ክራይ ነይረ እዚ ገዛ ክራይ ጸርጸረ ቢልኒ ላብነይ ተደሪበ ብዙሕ ነገራት ለሕለፍኩ ሰብ ስለለኾንኩ እዛ መሬት እዚኣ መፅያስ ብዙሕ ተጠቕመኒ እያ ኢለ ይልሓስብ ላይ ብቻ ላይ ኾነት ለሕዋተይ ኩሎም መናእሰይ هما يكتقوم يلدلي دقي 240 كوغنيو هم اون محازوت دقي 240 كوغنيو لما عنتوزو على زيمو علنا انا بطعمي تحواسي نطنيولي قال دقنا انا الدقي حاريتا كحبرا لقبان نغن مريت تقبيلهم 240 منوريتهم مولديتهم مخوديتهم سريحهم كنورو لدقنا كالم صالانصانا نحجزينا نحنا له كبعد يجمر تمرس زيا تاكا كارتا زيا بلان زيا تطقيمه منغسي هيبني مريت وريدون كلوط الله ازلي اما حدارك في الكتما سمين ايتمر جيتا غورم مناسي زوهابو منبر بوتام باغواو كتقمولو يغبايلوم لما انتي عጫ توصو عጫكم زوصلكم زلو مناسي اتاتو وهاوكم زلا مريت باغواو سريحكم صباح نابرا مسريتكم قلعو وليدكم ቤተሰብ ዝመሓደረሉ ገዛ ክኸውን ክግበረለዎ ናብዛ ዓጫ ሙፃ እዚኣ እንትን ዕድመኩም እንታይ እናተባሃለ ከም ዝሓደረ ሰሚዕኹም ሞኢኹም ብጣዕሚ ዝገርም ከይትኸዱ ዕጫኹም ከይተውፁ ክገፍኹም እዮም ከምዚ ክገብሩኹም እዮም እናበለ ዘወናብድ ዘደናግር ብዙሕ ሰብ ርኢና ኢና በዚ ዝፍጠር ዘሎ ምድንጋር ከይተበገርኩም ነቲ ቃልስን ቅድሚት ንምውሳድ ዘለኩም ቁርፀኝነት ተርእሉ ዘለኹም መድረኽ እውን ስለዝኾነ በዞም ከምዚ ዝመሰሉ መደናገርቲ ንድሕሪተይ ንመለስ ስራሕና ኢና ክንሰርሕ ዝግባአና ልኡኽና ኢና ክንፍጽም ዝግባአና ካብዛ ሕዚ ትግራይ ኣትያታ ዘላ መጻብብ እንወፀሉ ኩነታት ንምፍጣር ኩልና ነናይ ዓቕምና ኢና ክነበርክት ዘለና ኢለ እየ ዝሓስብ ኣብቲ ስነ ስርዓት ሙፃዕፃ ዝተረኸቡ ሓላፊ ቤት ጽሕፈት ኣጠቓቕማን ምሕደራን መሬት ከተማ መቐለ ኣይተዘሩ ተወልደ ብርሃን ተጠቃምነት መናእሰይ ንምርጋጽ ይስራሕ ከም ዘሎ ብምግላጽ ሕዚ እውን ተጠናኺሩ ከም ዝቕጽል ገሊፆም ተደማሚፅና ዓድና ምዕራይ ግዛእታዊ ሓድነትና ምኽባር ተደማሚፅና ይህን ተባሂልና ዝተወተነ ህዝብና ናብ መረቦቶም ምምላስ
أوشتنا زلوا شجرات كنفتح كندقاقف كنمخاخرنا تقبلنا أو سأجمنا وسأجان كل عين سأجم نادر دركا نمزرق سنلبنا هزونا نمسلا وزقبر من قصاص زي حالة النطاوي بسنكي مزباع كنتات أير إلنينو علم أب كبيد تتعنو وعن زي معري زرقة حزنابن كم تركب صاب تكالم مترولوجي عالمي ملاقت زي مزباع لو تخنتات أير إلنينو زفترو تعنتو أب عودي حرشات تقرايون على تاو تعنتو كم زهلون نزي تعنتون مقناس دما زي توادد ربرب كم زدلي بيرو حرشان هافتي تفترون تقراين كالوت زملكتهم تكالاتن متنقاطات أب موت يركبوا بزي حدقا إلنينو أب زل على برك حدقا زركبا ورداتات أيونوتين زي حدقا نمكل خالب بسوم يازغ متو زلو مفتحتاتك تاي مسلو أب زبل زعوة مسارحتنا يوردانوس قبر سلاسي توسخي حبريتا كونا أبزي أب استوديو تركب يوردانوس سنكو عدحان بساخي عدحان صنحاتي صبوغ حيسكي زلخ أجندا أو أنا أجندا عبي أجندا وني سلازي زلو حبريتاتاتنا تملكت تختب سعدل كوكي صبوغ كم تقدم الكان قلت كي تصنحها بسنكلو تخونتا تاير صعنتو إلنينو بدرجة عالم يلوم درجة هاجر كبيد صعنتو نعرف يوزر كاب استفلالو يتكالات بدرجة عالم دما مجلساتهم متنقطاتهم يلوم تنبياتهم أب موسى زركبو كم أبنت تكال مترولوجي عالم من ترينا من إذا حلف كنيات صبصابو تصعنو إلنينو بدرجة عالم كبيد كوينو كساب زغطلو حموش دعمتات مالتون كساب كل تشحن سنة قطاطر أوروباويان صعنتو نعرف كم زغطلي يقاليتو زلو تكال مترولوجي عالم إذا ما بحيال معبل مقوت الدرقي برتوع زناب ويون واحد زناب بخلتي خجل زخل مزبع كنتات أير كفتر كم زخل يزجل زلهم سلازم دم نزي عالم الخاور برب عالم الخاو ملاش كم زدلي بتدقاقامي ساوعيتات أب مغربي زركب بفلاي دم أفتهم كأن تسألوا تعودتات زخونو كم حرشان تعنا نزبلوا عودتات زياتهم كم تكال كلايمت سنسيتيف سيكتور سيلو زقمطم كنتات أير لو تخنتات أير بقت تخصلو زخولو زياتهم سلا زخونو أبزياتهم ربرب كجبر أبت على زخونو مع كفالة حبرة السبون ربرب كجبر كفالة محبرة سب في اللي أبت درقت بوتات زلو يلون أب جونس تات أبز حكبة تسلو أبزياتهم تخلت جركا كسرح كم زجبا تدقاقامي متنقطات أب موسى زركب تكلم مترولوجي عالم ما دخلتي بدرجة عالم زلو مسلي نتكن ريوت سنحنا يمثل بحد سيرو تجرايك أبزي صعنتو زي تركب أب زبنا مهرتي كل تشحن 10 ترينا دما كبيد حصرت زناب كقاتم كم زخلن حدقاتات كله كم زخلن بيروحوا شان هفت فترون تجراي يلون أقلقلوت مترولوجي تجراي ون بتدقاقامي نقلت أبو إم زركبوا سلازي بسنك مزبع لو تخنتات أير زي إلنينو دما بتجراي انتي كله يخل صعبينو وي مجلس تاتو بحرياتو تاي خوني خل نزبل كن خلنا اب تجراي زناب زنقعو كجمريو زبل تنبيات قميتو له زناب مش جمرون تولي له قوارص يخلي اب زرقح خرا خلون تزنقعو زجمر زناب قلطفو كوص يخلي زناب كرامات دما متنو كابتي سرع زبحال ازيو زتحتك خون كم زخل تنبياتاتهم اب مقماطيم زركبو بمخنيات زي دما تحدقا كرا خلو كاب معراب ناب مبراق نخد كبزات كاوصر دمات حدقا نخف او دما نابعس كم زخيد تنبياتاتهم ام مقماطيم زركبو اذا طرحونا يكوننا تخلتي تخلوتات حدقا وردات زن ابزل على بركي اما خلاي يلونا بتحت تخلو حدقات زلوا وردات تجراي وانت نتيرن تقميتنا له صبو اب درجه حدا خما بنترينا اتي likelihood of 5 ኢሎም እዮም ዘቕምጥዎ እዚ ሞያዊ ኣገላለጻ ናይቶም ሰብ ሞያ ዝጥቀሙሉ እዩ ከምቲ ስክሪን ንሪኦ ዘለና ድማ ኣብ ደረጃ ሓደ ወይ ድማ ኣብቲ 50 ዝበሃል ዝኸፍአ ብርኪ ዝርከባ ወረዳታት ትግራይ 21 ዝኣኽላይን ተንተዘርዚረን ዘለና ንሪአን ዘለና ከም ኣብ ረገሌ ጭላ ኣፅቢ 20 ዓዲ ወጀራት እንደርታ ኣገላን ካልኦትን እዚአን ኣብ ዝለዓለ ብርኪ ሓደጋ ኣለዋ ተኽእሎን ሓደጋ ናይ ምቅላዕ ተኽእሎን ዝለዓለ ተባሂሉ ተቐሚጡ ዘሎ እዩ ኣብ ካልኣይ ደረጃ ወይ ድማ likelihood of 4 ተባሂለን ተቐሚጠን ዘለዋ ድማ 16 ወረዳታት ትግራይ ኣለዋ እዚኣተን ድማ ኣሕፍሮ ማሕሳኣ ቦራ ጭላ ኣምባሰነይትን ካልኦትን ከምቲ ስክሪን ንዕዘቦ ዘለና እዚኣተን ድማ ኣብ ካልኣይ ብርኪ ተቐሚጠን ዘለዋ እየን ኣብ ሳልሳይ ደረጃ ወይ ድማ likelihood of 3 ኢሎም ኣብ ሳልሳይ ብርኪ ተኽእሎን ሓደጋ ናይ ምቅላዕ ተኽእሎን ተቐሚጠን ዘለዋ ድማ 13 ወረዳታት ትግራይን ዓድዋ ስገደ ብዘት دوغعتن بينن كالوتن زتقالل كم زخونه እዩ ተገሊጹ ዘሎ ሰሙናዊ ናይዚ ካብ 28 ሰነ ጀሚሩ ክሳብ ሓምለ 7 ዘሎ ትንበያ ኩነታት ኣየር ክንርኢ ከለና ድማ ካብ ተቀድም ኢልና ዝገለጽናዮ ንዕኡ ዘጠናኸር ኮይኑ ኢና ንረኽቦ ከም ኣብነት ዞባ ምዕራብ ዝበዝሓ ወረዳታት ዝለዓለ መጠን ዝናብ ክረኽባ ምዃነን ተተንቢዩ ዘሎ እዚ ድማ ማለት ካብ 50
ክሳብ 80 ሚሊ ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ድማ ካብ ማእኸላይ ክሳብ ልዑል ዝርግሐ ዝናብ ክህልዩ ካብ 30 ክሳብ 60 ሚሊ ዝኣክል ዝርግሐ ከምሰሉ ድማ ተተንቢሎ ዞባ ማእኸል ካብ ትሑት ክሳብ ማእኸላይ ተባሂሉ ክግለጽ ዝኽእል ማለት እውን ካብ 20 ክሳብ 50 ሚሊ ክህልዩ በአንጻሩ ግን ኣብ ዞባታት ምብራቕ ደቡብ ምብራቕን ደቡብን ዝተሓተ ማለት እውን ትሕቲ 20 ሚሊ ዝኣክል ዝርግሐ ዝናብ ክህሉ ከም ዝኽእል تي سمناو تنبأ ملخيت اللو أتى. سبقة أخلو تاريخيو درجة كباب 37 زخون ورداتات تزرزرهم زلوف تزخف بركز بهالي. بزرزر كن ريم خلنا ون من الوقت توم حزت تقيسهم زلو أفتي سرع زناب وزناور ساعتون بحدا قادر كزتقع خباب تاتيو. سلازي إذا حدا قازن دحر زن صلالو هاليو تايوك تسوي سكبر كم منجستي كم هزوي خلوت مدارك تأكلاتك أبزع وازي نمقلواس ويدما زحشة مفتحات من الممتع تايك سرح اللو توايلو تغمت. هو كم بيروحوش أنا هفت فترون تجري لون أقلقلت مترولوجي أمرار حاكم شن حد قاسقات تجري ون استفلا لي مفتحات يا أموت يوم تريو تاي كله يخل تاي خجاتم مفتحي ويد ما موسع عن فتاي خوني خلي لهم يغمط يوم كما بنا تفزن ستغصور لها تزيتن تاي كله يخل نزبل قطر حدث تحط في الرياب النتي كله تحط يخوني يوم لو حزرت قلب 7 ساعات حزرت قلب يلون ماي أبتعنا أبهافت سفترو يلون برسات بارعن هافت فترون حسرة ماين 7 تخلطاتن أبزفرات تعنا تمرتن ساعبين كله يبحفش هذا ما كل ما دايك لولاو زناب كي هالو اخترف كله يكحصر كله قاتم زخل كلولاو كقاتم كم زخليو تتنبيزو له سلازي كاز حدا غازي نموصا تمواصو انفتاتن تا يوم خون زلوم زبل دما بزرزر تقميطلو اتبقدم التسارع زلو سرحت تعرس مركوسا متنخار زبل أزي بمتنخار بالكات حدقة مكل خال ويدما مقناس كم زكالي يزقل زلو سرحت مدحن هيوت مسلات بمغصل بز حدقة زي زموت سب ويز هيوت زحلف سب كيهلو سرحتي هيوت ناي مدحن سرحتي بفلاي أبي معقوة مزابلتن كالوتن كلهم زقبا يزقل زلو بمغصل سرحتي عارسة متحققاس بدرجة هزبيت أبياتات وردهات ناي متحققاز عاقميك عبهم زلوئي كاتسيلو فتحوم الملا من الوقت زقبرو حاجات انتداها اليوم كوينهم بتخكل نفتو مستساقومو يوتصحدو اللو زبل فتحاو زخونة من الملا كقبرهم زقبايو بمغطال متنخار سرحة أدفوكيسي ويدما ناي ركبات متنخار كم زدلو انت داقيس اللو كاو دما صعو ركب في الله يوسو أب منقو سمويا تولو صعو ركب كلو كم زقباء تقاليز اللو زوم حدقات هاتزياتهم نمكل خالقن كم مفتحي كم كند مفتح تقميتو زلو حرستاي سرحت معقاب تقلي أتنخيرو كقصيل زبلي بمغطال زركابا ماي بملاي دما مفرعينت كلتشان 10 عام تمرت نمدنفع سعري كقبر زبليو كاو تاوتا تحرشا بإوانو مطلب كمرو زرئن كالو انكخون يخيل زي بمطلب مالتيو بمغطال قلطيفهم زباصحون درق خصاور تولو حرستاينا ابزيوم تخرت غيرو كسرح كم زغباينا تغلص زركب مو اتخلتي عود حرشات تግራይ قدم يلو بسب سرح حدقة بتقدمو زنبرت انت توكينات تغوديو مزينيري حزر ما خم تريو زلخا بتفطراوي كونتات ابزي زفتن زلو عودي سلازخونه ابزرو بربي دليو كميديان حنا ون بتدغاغامي اب قصال نسرحلو غداي كخوني حزف زيم زنبرك زعبات زيم مسل يغني لايردونس كابزو بتوسخي حرستاي تግራይ كافتو ناي حرشا وصاي توسخيتو تكرخولو زخيل انفتاتون من داي حدا مفتح خوين كقمت يخلي سلازي نزهاوكنا حبريتا بشم تملكت تلفزيون تግራይ زي زمسكن كبرتا بلاي نعندلي صبو زخبركم تملكتنا زينات تلفزيون تግራይ حزونا قصليوم زيناتنا كاب قطتا فنوسات لاي تلفزيون بتوسخي اب فيسبوك يوتيوبن اب قطتا فنوينا نركب بزوم استفلاليوم مراستا زيناتنا تكتاتلو بخبر عديمه ناب زغصل زينا كسكركم مسارته حتوتات حزب تግራይ نمملا زخل استراتيجيكاو انفت قال سحنصيصو يسرح كم زلو ودب سالساي ويانه تግራይ اب زهبو اواناو مبره فليتوم ودب سالساي ويانه بزكادو اخيبا اب مرحنه تودب سلاماو رخكب سلطان كم استغبره دما حبيرلو نصبصاب تادله دانيو افريم رداي ودب سالساي ويانه تግራይ ሳወት ንሚዲያታት ኣብ ዝሃበ اواناو مبره مرحنة تودب سلامة ورخكب سلطان كم زجبر جاليتهم اتستجبر رخكب سلطان عبسنا فقار استمسرتن سلامة كم زخنا دما نبر أبو منبر تودب أيتخن فحدش يبرهوم عايز ودب علامات تلوخات المفصام بب مبر خنسرح سلاز قبا بب ترى خنسرح سلاز قبا نتوارنا نتحقق خنسرح سلاز قبا أنا بعرف فقاري كم حلفنا تلاقى تودب زحلف بزجور أخيرا سلامة وزخنا ديمقراطية وزخنا من جدي حدش مرحتنا يتودو مريس الله بتصاي قبرة تنساي ولد ميكيلن بتصاي تقل حيمانة باوكن بومبرن بكتلا بومبرن تودو كوينم تمريس أمر الله مالتيو زي بفوتسو ناي كلها ناس معنات دليت مسألة مقبار
ዝተፈጸመ ምዃኑ ኩሉ ሰብ ክፈልጦ ክርድኦ ይግባእ ማለት እዩ ትግራይ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ናይ ህልውና ሓደጋ እያ ዘላ ዝበሉ ኣይተ ክንፈ ህዝቢ ትግራይ ካብቲ ሓደጋ ንምውፃእ ፖለቲካዊ ውድባት ኮነ ሲቪል ማሕበራት ክረባረባ ከም ዝግባእ የገንዝቡ ዓድና ልዕሊ ዝኾነ እዋን ሕማቅ ኩነታት ኣላ ትግራይ ብውሽጥን ብደገን ብዘለዉ ፀገማት ኣኸቢድ ኣብ ናይ ህልውና ሓደጋ ክበሃል ብዝኽእል ፀገም ተሳቀላ ማለት እዩ ህዝብና ኣብ ከቢድ ሽግር ኣሎ ፖለቲካዊ ውድባት ሲቪክ ማሕበራት ዝፀገም እዚ ንምፍታሕ ኩላህና ክንረባረብ ይግባእ ህዝቢ ትግራይ ካብ ጆኖሳይዳዊ ኩናት ከይሓወየ ሕጂ እውን ከቢድ መከራን በደልን ይበፅሖ ከም ዘሎ ዝሓበሩ ኣቦ ወንበር ሳወት ኣይተ ገብረትንሳኤ ወልደ ሚካኤል ትውድብ ህልውና ትግራይ ኣብ ቅድሚት ሰሪዑ ይቃለስ ከም ዘሎ ይገልጹ ህዝብና ካብ ዘጋጠሞ ጅምላዊ ቅትለትን ጆኖሳይዳዊ ኩናትን ገና ከይሓወየ ሎምውን ምስ ከቢድ ማሕበራውን ቁጣውን ቁልላው ይቃለሰሎ መሬትና ተወሪሩ ተማዛበልትና ይሞተለው ይሳቀየለው ህዝቢ ትግራይ ብኩሉ ወገን መከራ በዝሕዎ ይብዝበዝን ይንጋላታዕን ኣሎ መሰረታዊ ፖለቲካዊ ሕቶታት ህዝቢ ትግራይ ብሰላማውን ዲሞክራሲያውን መንገዲ ንኽፍታሕ ናይ ትግራይ ምህላው ቅድሚያ ጌርና ሳልሳይ ወያነ ትግራይ እውን ኣብ ከምዚ ዝበለ ባይታ ክሰርሕ ኣንፈት ሒዙ ይቃለሰሎ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ሳወት መሰረታዊ ሕቶታት ህዝብ ትግራይ ንምምላስ ስትራቴጂካዊ አንፈት ቃልሲ ሓንፂፁ ብቐጻልነት ከም ዝቃለሱ እውን ኣይተ ገብረትንሳኤ የረዱ ትግራይ ሎሚ ካብ ዘላቱ ለከቢድ ቅልውላ ወፅያ ናብ ሰላም ርግኣትን ንምስጋር ውድብና ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ስትራቴጂክ ናይ አንፈት ቃልሲ ሓንፂፁ ንምቅላስ ተላዒለሎ ጠንቂ ኩናት ዝኾኑ ህዝባዊ ሕቶታት ትግራይ ብሰላም መንገዲ ክምለሱ ውዳባታትና ብምሕያልን ሓድነትና ብምምላስን ኩሉ ዓቕምና ተጠቂምና ሓያል ዲፕሎማሲያዊ ቃልሲ ክንገብርን ጸቕጥ ክንፈጥርን ክንሰርሕ ኢና ህላውን ድሕነትን ህዝብ ትግራይ ናብ ዋጋ ዕዳጋ ዘይኣቱ ቀይሕ መስመር ኩሉ ትግራዋይ ከም ዝኾነ ድማ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ኣነፂሩ يغنيلنا كروم صوت سبورت تخاتلنا تمليسنا زخبركم تملكتنا على توزيناتنا ونابزينا كنزم تلفزيون تግራይ መሪጽኩም ስለተከታተሉ ክብረት ያብልና በብዘለኽሞ ሰሰናዩ